منطقه کسانی بای جمیت کمی او دا ایشان هم پاکستانی هم ایرانی ملیتری و دور داتا ستیشن کتا بعد هم گنده بدترین چی هم دولتانی که هم نیت دنیا هستن بی بدنامترین دولت که هم هستن همه دولت جمهوری اسلامی ایران ہے ہمیں جمہوری اسلامی پاکستان یعنی ہر چیز بچارے ہر ستانداردی کراچیا ایک مردم استفاده کنتن گندی تھی کہ ہم از چاہے فساد بدترین آنے ہم از چاہے کشتار و ندانا وائلیشن ہیومن رائٹس ہم بدترین آنے ہم ہمشی کے ایشانی اقتصاد ہمیش پاک بدترو چترے ہر معیار ایک مردم ہر کراچیا ایک مردم زوری کہ داند کشام بدترین آنے بہترین دولتانی و ازی بہتر نبا یعنی مردم باشرم بزانک ازی دولتان یجب بہتر نبا پرچیا بہتر نبا شیو که بلوچ هنو همشیک ما گوشت مثلا 1972 73 که پاکستانی چوفک کوک دیگه هیچ با بلوچی دیگه نام آزادی نگیره و بلوچ همشی نشانی شین که ماشمات اوزلوه ای که بلوچی ده جمع بیتا یعنی ای سالا 5 سال دیگه بلکه 10 برابر بیشتر بی یا 5 سال دیگه هیچ با کچی نبی همچین دولتی بی یعنی همچین دولتی مثل ایران پاکستان بی نگب شین که هر وقت اگر ما بزانی اما هر حق بزانی که می حق شین که ما حق ما دموکراتیک انسانیه گوڑ ما زانی که چه کار توان ببیدانه گوڑ ما زانی که از چاہے حقوق دموکراتیک و حق دموکراتیک ما و کمتر بیایی گوڑ ایشی میشمی ضرره شمیشمی ضرره یعنی میشمی چوش بیت ماشما هیچ وحده با حق و حقوق دموکراتیک انسانان ببی ملتان ببی نرسید همده شما همده من نروژ بچاره نروژ هم کلونی سویدن بیت شما با شرطر زانی شما قدیمه همه نروژ همه فنلاند زانه شان کلونی سویدن بیت گرچونکا ایشان توانه ویتی حق بگران ویتی حق مساوی بگران با ما بلوچ ناتوانی هسته اگر ما بگوشیم که ناتوانی هسته گرشی مشکل میشمیه دانه مشکل شی نه که چای سازمان ملل یونایتد نیشن تی یونایتد نیشن میشمی حق هنچوش گوشی که هر ملت که هستن ای حق هستن که آی وتی حق شی ببید که با وتی تصمیم بگیرید یعنی آی حق هستن که استقلالی ببید یعنی آی حق هستن که دیگر آکیپاد مبی شده تمام چای هیومن رایتس ارگنایزیشن ای حقا هم پماشما نوشته بودن یعنی ایشه که ایگا ببی دن بعد شیچین مشکل بعد شیشین که مایشمی که بلوچ هستین زانه او میشمی ملک بلوچه یکم میشمی فکرش دیماتین راست جوست کنه زانه بلوچ که او ده هستن او دانه گندن هر روچ که سکن سیتیزن کسانی کارش کم ببی بعد یا دولتی پاکستانی دولتی بی یا چه ایرانی دولتی بی که آی کسانی کارا پشاریب کا آئی اتزان که حق گفتن بیتزانه نو میشمی بلوچان چهار دانه که روشن فکر انتلیکچوال کم هستن دانه یا چای مذهبی هستن شرما بعد بزانه که حق ماشما نه ته کتابان آسمانی نه ته کتابان مذهبی نه که حق ماشما ته کتابان ماشما ایران وانی زانه یک کتابان که ته ندانه لینین و مارکس رانی وانی آن حق متر نگوشم حق ماشما ته بلوچستان و بلوچستان هر که بزن که بلوچستان کجاین هر مردمی را تو بگند یک مردم دموکراتی ببید آزادی خواهی ببید در اروپا یا هر کجا دیگه تو گپ بجنه که بلوچستان کجاین و آی بلوچستانی تاریخ چین چه مشکل سے بلوچستان یحتا آی همه ساعتا تر خبر قبول کن منی مثلا منی وقت مشکل گشتر شی بود که ما وقت گشتر وقت بلوچان که ما بعضی بلوچه هم جاه یاران همه سیاسی که از قدیمی هم بیته دانه ما از قدیمی نش هم جاه یاران سیاسی که بیته گشتر سیاسی هم زانتا زانه همه مزنی سیاسی هم زانتا دویتری مشکلش شین
آئی یا کتاب ماسوی وانی لوٹی کہ میں حق تے کتاب ماسوی دار گیجیے یا آئی یا کتاب شیدان وانے کہاں گو فلانی نداران فلانی ایچے ننوشت فلائی نزان حق من تو تے بلوچستانے یہ ایک تو گپوت ہر کسا ہر آدم روشن بجنے ترا آ خبر قبول کنے من ہیچ مشکل نہیں بیتا تا یونیورسٹیا یا دیگه جای که من گپ جتا گوشتن که ما ایجا ای می ملکن ای می مردمانه مار هیچ مشکل نوت مردمان پارسی هست آها ما می براسو بهارانه یه مشکلات پاکستانی که چی استابلیشمنت موا آها می باس بهارانه مار کارونی می حق شک تی می بلوچستان یک ملکن یک ملتن هر ملتی اگر آئی حق یا کم گفتن ببی هر شام کم ببی گوڑ آئی حق گفتن بیتا باود ایک معاشما باز گفتن بیتا نک یا کم میشی میں حق گفتن ببی دانے طالبان جاورتا ود ایک معاشما چه نظامی کو ده هستن زبانش گفتش می معاشما میشی میں فرهنگش گفتا ندانا موسیقی کاسی معاشما گفتا میش می همه چه اخلاقیات و تاریخ یہ تاریخ گفتا تاریخ ایک معاشما اجداتا تاریخی دانه فیک یعنی یک تاریخی دیگران پا ماشبا نوشته کشمی تاریخی دانه تو وقت هر ایرانی یا هر پاکستانی هبر کنه آئی پا وقت پرتو تری تاریخی گوشی بعد ایشی پیش داری که میشمی حق دانه من نگوشن که هر کتاب ارزش هستن مذهبی بی غیر مذهبی بی آ کتاب ارزش منته هستن بلا آ کتاب میشمی جواب ندن نه مذهب میشمی جواب دن دانا ایک مردم فکر کن که پاکستان لوٹی که ملت اسلام واشکن یا ایران لوٹی که ملت اسلام واشکن شی می حق نہیں آن پروت آگ ملت لوٹی که پروت اسلام واشکن آئی پروت اسلام واشکن که اگر ملت کی لوٹی که کار کن آئی حق که بله می حق شیند که ما حق مساوی ببید که ای حق هیچ ملت کمتر میبید با ای حق همچی ببید که تا چه یونایتد نیشن رجستر بیتا یعنی بعد اگر معاشما پا ای حد برسه یعنی ای وتی حق بدانه یعنی بزانی نی پشاری گوڑا هیچ که میشما جلو گفتن نکن دیمای میشما گفتن نکن هنو زانا بلوچ هر روک تو بلوچ کسانی زهگ 11 سالات تو گره کشه چون دی کنه در ای دور دی بعد گنده که نک کسانی زهگه گنده که پیرین دانه مرد که 79 سال بی 80 سال بی پیرین جنی آدمی بیبی ماهاتویلا محبیبیا گینه کشر 80 سال تو گینه که یک همچین آدمی تو کشه ایشی چه پیش داری؟ ایشی پیش داری که این مردمان پایه دانه آهن وتی حق زانه آئیں کوتی حق زانang هم یک قدمی پداتر نرا هر وقت تو زانت که این حق تو چی بیوی گوڑشی میشمی وظیفه چیه زانه میشمی وظیفه چیه که معاشما که در هستی معاشما اگر کار کتن نکنی همشه که این بعضی هیومن رایتس ارگنایزیشن هستن کاران دیگه معاشما توان کنی یا کاران که او دان نتوانا کار پیش بره معاشما این کار ایدا پیش ببره زانه بعد هم که کار معاشما پیش بره یعنی هیومن رایتس هستن ام پی هستن ندانان چه دولتی هستن که ایشان اکتیو بیم همه وقتی کار گیشتر اکتیو کنیم پرو اکتیو کنیم بعد یا که ای کار معاشما کو زانه آیانی خاص تو دمان گل مردمان گیشتر بهتر پیش داری دانه بعد همشی کم بعد بزانه که معاشما وقت چی لوٹی راست شروع کنه دانه هر وقت معاشما هم چیزان زان گرمیش میں کاران یا کم بہتر پیش رہے من گوشام کہ من باز گپ کو دیگه من ہم نمان نکنی جی واجہ ڈاکٹر مصطفیٰ صاحب تی محنت باز تعلیل کے شما در رابطے میں مروچگی عالم شردا بلوچستان بابتا و یک فیکٹ سے مروچی سر بوتا ہمیں جلسہ خاطرہ کے بی ایس او آزاد نیمگا چھے در آویگ بوتا بانو کریمی چونکہ میں سرپت بوتوں کے بی ایس او ورنہ منا گوش کے بانو کریمی گئے اردو تا لکھتا وشی ماں بارہ روانہ نے اردو تا ورنہ انگو کے منہ داتے کہ منی بوانو
بانو چولکی کے BSO آزاد ایک پرامن اور جمہوری سیاسی طلبہ تنظیم ہے جو ایک سادہ اور واضح لائحہ عمل کے تحت بلوچ قومی آزادی، سماجی انصاف، انسانی برابری کے لیے جدوجہد کر رہے ہیں۔ اس جدوجہد کا مقصد BSO آزاد کو انسانی حقوق کے عالمی اطلاعیہ کے دفعہ 3 کے تحت بھرپور انداز میں حاصل ہے، جس میں یہ بیان کیا گیا کہ ہر شخص کو اپنی زندگی، آزادی و ذاتی تحفظ کا حق ہے، لیکن پاکستان نے 27 مارچ 1948 کو بلوچستان کی آزاد حیثیت کو سلب کرتے ہوئے اس پر قبضہ کیا۔ اس دن سے لے کر آج تک بلوچستان میں انسانی حقوقوں کی خلاف ورزی اور بلوچ قومی وسائل کی لوٹ مار جاری ہے۔ پاکستان بلوچستان میں ان تمام غیر انسانی اور وحشیانہ کارروائیوں کی امریکہ، برطانیہ و دیگر عالمی قوتوں کی خاموش حمایت حاصل ہے، کیونکہ عالمی دہشت گردی کے خاتمے کے لیے پاکستان کو ملنے والی معاشی و عسکری امداد کا ایک بڑا حصہ بلوچ قوم کے خلاف استعمال ہو رہا ہے، اور عالمی برادری اس معاملے پر پاکستان سے کسی قسم کی باز پرس کرنے کو تیار نظر نہیں آ رہا ہے۔ بلوچستان میں پاکستان آرمی کی جرائم حد سے زیادہ تجاوز کر چکے ہیں۔ بلوچ عوام کا کوئی بھی طبقہ پاکستان آرمی کی دہشت گردانہ کارروائیوں سے محفوظ نہیں ہے۔ طلبہ، اساتذہ، ڈاکٹرز، وکلاء، صحافی، انسانی حقوقوں کے کارکن، خواتین، بچے، مزدور پاکستان آرمی کے ظلم و ستم کا شکار ہو چکے ہیں، اور یہ ظلم سلسلہ حال جاری ہے۔ BSO آزاد جیسا کہ پہلے واضح کیا گیا، ایک پرامن اور جمہوری سیاسی طلبہ تنظیم ہے، لیکن اس کے باوجود بلوچستان کے طول و عرض میں گزشتہ 1.5 سال کے دوران 87 ممبران، جس میں مرکزی جوائنٹ سیکرٹری شفیع بلوچ، مرکزی کمیٹی کے ممبران قمبر چاکر، قیوم بلوچ، خضدار زون کے صدر فرید بلوچ، پسنی زون کے صدر انیب بلوچ، بسیمہ زون کے صدر طارق کریم بلوچ، ملتان زون کے صدر عاصم بلوچ، پشاور زون کے صدر طارق بلوچ، سابق چیئرمین امید شاہین و آغا عابد شاہ بلوچ کو پاکستانی آرمی اور ان کے خفیہ اداروں کے اہلکاروں نے شاہراہوں اور بازاروں گھروں سے درجنوں لوگوں کے سامنے اغوا کر کے انہیں اپنے بدنام زمانہ کے آراستی مرکز پلی کیمپ میں شدید ظلم و تشدد کا نشانہ بنانے کے بعد قتل کر کے ان کی مسخ شدہ لاشیں بحرانوں میں پھینک دیے، اور اس معاملے پر عالمی برادری کی جانب سے مؤثر اقدام کا نہ اٹھانا ایک تشویش کا امر ہے، جو کسی صورت عالمی برادری بالخصوص امریکہ و